صلوا على النبي ويا المؤمنين في دايرة اللي تبعها الموت، في دايرة اللي تبعها الموت. يا الله يا من فيك الجود وجود على المظلوم، يا إله المعبود في دايرة اللي تبعها الموت. صلوا على النبي ويا المؤمنين في دايرة اللي تبعها الموت، في دايرة اللي تبعها الموت. تنظمت الله الحي لا إله الدائم سبحانه، محتاج صلبته في دايرة اللي تبعها الموت. صلوا على النبي ويا المؤمنين في دايرة اللي تبعها الموت، في دايرة اللي تبعها الموت. طاب يا ربي نمشي لك ما دامت الدنيا وليا صايرة في دايرة اللي تبعها الموت. صلوا على النبي ويا المؤمنين في دايرة اللي تبعها الموت، في دايرة اللي تبعها الموت. اللي بغاه الله ويكون لعوين يشد التسبيح وليك بالصفا في دايرة اللي تبعها الموت. صلوا على النبي ويا المؤمنين في دايرة اللي تبعها الموت، في دايرة اللي تبعها الموت. ضاق حب الله مريت نومتين يشوف قلبك نور الصبر يشوف في دايرة اللي تبعها الموت. صلوا على النبي ويا المؤمنين في دايرة اللي تبعها الموت، في دايرة اللي تبعها الموت. ما أدرى لي يا رحمن بالزمان وأخوان الشيطان الله يلعنه في دايرة اللي تبعها الموت. صلوا على النبي ويا المؤمنين في دايرة اللي تبعها الموت، في دايرة اللي تبعها الموت. نسقي مع الدنيا شيطانهم مغدير دبات هواهم وقوات علتي في دايرة اللي تبعها الموت. صلوا على النبي ويا المؤمنين في دايرة اللي تبعها الموت، في دايرة اللي تبعها الموت. كان عذبني نستاهل العذاب، لو كان يرحمني ربي برحمته في دايرة اللي تبعها الموت.
الدنيا اللي تبعها الموت. يا الله الله يا من فيك الجود وجود على المظلوم يا الإله المعبود في داير الدنيا اللي تبعها الموت. صلي وعلى النبي ويا المؤمنين في داير الدنيا اللي تبعها الموت. في داير الدنيا اللي تبعها الموت. تناظرت الله الحي لا إله الدايم سبحانه محتاج طلبته في داير الدنيا اللي تبعها الموت. صلي وعلى النبي ويا المؤمنين في داير الدنيا اللي تبعها الموت. في داير الدنيا اللي تبعها الموت. طاب يا ربي نمشينا معك ما دامت الدنيا وليا صايرة في داير الدنيا اللي تبعها الموت. صلي وعلى النبي ويا المؤمنين في داير الدنيا اللي تبعها. الله يا مولانا الله الله يا الله مولانا الله يا مولانا حالي ما يخفاك يا الواحد ربي. الله يا مولانا الله الله يا الله مولانا الله يا مولانا حالي ما يخفاك يا الواحد ربي. سبحان الحي الباقي سبحانك يا إله جود عليا. سبحان الحي الباقي سبحانك يا إله جود عليا. وبك عمرت سواقي ونحلتي في نواورك مرعيا. بك عمرت سواقي ونحلتي في نواورك مرعيا. ولا تجعلني شاقي حرمة ودخيل ليك بالأولياء. لا تجعلني شاقي حرمة ودخيل ليك بالأولياء. الله يا مولانا الله الله يا الله مولانا الله يا مولانا علي ما يخفاك يا الواحد ربي. النبي يا جيراني وصلت الزاد من غدا نمشيلو. النبي يا جيراني وصلت الزاد من غدا نمشيلو. وشاهد نور عياني بالكعبة نزورها ونلبي. شاهد نور عياني بالكعبة نزورها ونلبي. يا زوار النبي بالله اديوني نزور معاكم. يا زوار النبي بالله اديوني نزور معاكم. يا مولاي محمدي داوينا يا ابو عمامة خضرا. يا مولاي محمدي داوينا يا ابو عمامة خضرا. ما زارت محمد وناس كلي في قلبي. ناس زرته بالمركوب وانا نمشي له على رجلي. جيت زاير معبد سيدي رسول العربي. سال ملايك سال الروح سال حمال العرشي سال حفاظات اللوح. وسط هذا الكوخ البائس الذي يصلح لكل شيء إلا لحياة البشر،
تعيش هنا خالتي خميسة فليغة منذ سنوات طويلة وحيدة، وهي في العقد التاسع من العمر تقريبا. بالكاد تتحرك، تتلمس الطريق بعدما بدأت تفقد البصر. تتكئ على عصا تساعدها على المشي لخطوات قصيرة. لا أهل لها. زوج خالتي خميسة توفي بعد اندلاع الثورة التحريرية المجيدة. مات ولم يخلف لها أبناء يخففون عنها قساوة الحياة التي رمتها هنا. تروي خالتي خميسة بمرارة القصة الكاملة للمعاناة الطويلة. تتذكر حينما زفت إلى زوجها حافية القدمين. لا تستغربوا، فهي لم تلبس حذاء منذ ولادتها من شدة الفقر. تعيش خالتي خميسة بمنحة لا تتعدى 3000 دينار، ولولا عطف الجيران لماتت جوعا في هذا الكوخ الموحش. تقول خالتي خميسة أنها تصوم رمضان لكنها لا تتسحر. تصوم رمضان؟ نصوم يا لعب. شكون اللي يجيب لك الفطور؟ هيدي قنبية الأول يجيبوا لي. والسحور تتسحر؟ ما نسحرش. وعلاه ما تسحر؟ ما كان يفطرني وما يفطرني. وشفنا الضو نتاعك ما عندكش الضو؟ الضو كيما دوك هكا التيسيتي هكا. شحال من اللي ما عندكش الضو؟ يعني اللي نطفالي دي بيتها ما بيتيش. قلت لك مرضت كي مرضت خليته ما بيتيش عاد. الطبلة تصبح كي قميت باقت لها صباح انحرقت. ها هي كيما تدخل لو قعدت كيما قلتي بقات هذيك اللي برا تشعل وهذيك اللي داخل ما تشعلش. ها هي ما لقيت ما يطرق عليا حتى واحد. فرخ ربي ما يجيش لعندي حتى نعود نقول يا ربي نزلتني طياره ولا واش اللي نزلني. لها عائلة واحدة ووحيدة في مشتت بوطوطس ببلدية ولاد عطية من الأقارب، لكنهم لا يزورونها ولا يتفقدون حالها البائس. ما عندكش الولاد؟ ما عنديش. ما عندكش خوك؟ ما عندكش عمك؟ يا خويا داتو فرنسا. قبل ما تموت يما وبابا واختي والكل داتو فرنسا. وما عنديش جيراني وما عنديش فاميلتي وما عنديش التراني ما عنديش ناكرة فيهم لا بغا عندي ما عنديش. على خاطر ما اليوم في الترجمة ما يوصلوش ليا وما يقولوش بالك تخرج يا حسن نظر. يوم منا بالك من نخدموا لها راتوس بيتخرج وتدخل. يوم كما قال لك واحد ما يطلع عليا دلوقتي واحد ما يطلع عليا. عندك الصابون في الدار تغسل بالصابون؟ جيبولي كينو بربي هذا المؤمنين ما عند المؤمنين ولا كون ما عنديش يخسر من عندهم. وعندك منحة البلدية كاش ما مدت لك منحة؟ ما مدوليش ولا غير قبط رمضان كي تجي مدولنا ولا وقت البنيان نتاع الشغل. خالتي خميسة حينما سألناها ماذا تطلبين لم تجد ما تقول. تبكي بمرارة لزمن رماها، فالمشهد أبلغ من كل الكلمات، والحياة قاسية في هذا الكوخ الموحش. وحيدة لا معيل لها ولا مؤنس لها وهي في العقد التاسع من العمر. ونترك خالتي خميسة تعبر عن مطلبها البسيط. واش نطلع أو قلت لك قانوني نلبس نغسل ناكل نشرب تعاونوني. كي تكون الصابون كي تكون هيدا الماء نتاع القيمة نتاع الدنيا. قولوا واش نفرش واش نغطى واش نساوي. الدار لو يخدموا لي الدار لمن لو انا براسي وحدي نهار نموت عليك نموت نخليها ربي البراكه هذه ونخليها هذه يا المربي من يسكنها. هذه هي المطالب بسيطة، فخالتي خميسة لم تطلب الكثير. فمن يمسح دموع الخالة والأم والجدة خميسة بعد سنوات طويلة من الألم والحسرة. أنا حبيت ننقل المعاناة تاعكم كيفاش ناس هكذا شغل في الجزائر هذه تاع 2012 مازال الناس يجوا ياكلوا من لابوبال. تحكي معايا خالتي. أنا ماشي تقوليش تهبلك كاين اللي يعاونوك الحاجة. عندنا فرسات يا بركة. انت يا ثاني طلقتي منا خالتي. احكي لي كيفاش تجي لهنا طلقتي كيف؟ بالك
كاين اللي يعاونوكم بالك. بصح لو كان تحكي الحاجه باين باللي راكي معمره الحاجه. الحاجه باين باللي راكي معمره بصح احكي لي. ما تحكيلكش ولا هنا ولا مطلوب كيفاش يعني كي تلقطي من لابوبيل خير ملي تطلبي لقطو خضره. عندك ولاد ولا انت الباك اللي تخدمي عليهم؟ عندك معوق؟ جرينا وانا باش يجيو يديهم يداويوها ويديروا بومبي وما داروا لي والو. كان الصراحه وانا نجي بعدنا في برا. صح كنت تحكي هذه ويشوفوها المسؤولين، يشوفها المير ولا يشوفها حتى الرئيس كيفاش ناس ما جاب والو في الجزائر اللي عندها دراهم وكلش، ناس مازالهم يلقطوا من لابوبيل في 2012. قولي ليش عندك 10 سنين وانت تاكلي منها؟ كانت واحد كرنا عم هذا الخضار بلا ما تبقى 1000 واحد والو ما دارونا والو. صدقوا ما يعقلوا هذا كان عن والله ما شفت هذا قد ما تقولين خرنا معاهم وعطنا معاهم لا بغيت يبعثونا بتعرفوا ما بغيت انا ما بغيت انا دار ما دار يطلعوا على الحين هما ياكلوا وينهاو ويركبوا السكر والبلاد احنا الحاجه ان شاء الله ربي يكون في العون وان شاء الله ربي يفرج عليكم. فمن يتكفل بهؤلاء؟ واش خونا؟ كيفاش غير الخير؟ ديك صونا دارنا وخرجوا حوزكم الدار؟ في بير توتا ما عطاكم والو؟ بابا الزنقه واحد يروح علاش يجيبوكم علاش يجيبوكم؟ بلا كوارث بلا الاخر ما باقي يتخلف روح منين جيت انا منين جيت انا راجل العاصمه منين جينا من نحن ما عندكمش تروحوا وكذا وما عطاكم واخا يعني ما كان ما جاوش ما قال بالحمى هذه كان يدخل زوجتين بالحمى هذه كانت بالحمى هذه الثانيه هذه مريضه نعم عندها سمانه شحال 7 ايام اليوم 7 ايام اليوم 7 ايام انا مريضه بالحمى عندنا زوج شحال انتم هنايا؟ عندنا مثنين احنا هنايا واحد ما جا لكم واحد ما جا واحد ديبيتي من غير هذاك ما كاش اللي جا وراحوا باش زعما يعيطوا للمير تاع ديبيتي ما جا ما استقبلهم ما جا ما انتم من بير توتا؟ وين بير توتا تسمى؟ انا كل حال كنت مقيم في بير توتا انا دوريجين تاعي بير مونتريس دوريجين بير مونتريس سكنت في بير توتا كنت تقريبا 3 وانا بعدك جات كيما ضربتها سامح الله انا مرات حل ان شاء الله احنا على بالنا واش صاير احنا على بالنا لوجمون راهم يروحوا الناس اللي ما يسلوهمش عندك الحق راهم يروحوا الناس اللي عندهم راهم ساكنين وراهم يكريو فيهم شوف عندك احنا على بالنا لازم لونكات تبدو تعاقبوهم هادو لو يديروا في جرة هما يجوا يديروا لونكيت هما يجوا يشوفونا ما على باليش يديروا لونكيت يتحققوا علينا عندنا ما عندناش تحوس من الدار من الخدمه المرايه ديالي انا قلت لهم حقهم السكنه حقهم انا في الرئيس تاعنا ما نكذبش عليك انا جوست ماتنون راني لا كونفونس تاعي في الرئيس تاعنا بوتفليقه وي سي لو سور هو اللي يقدر يعاون
vous vous adressez à Bouteflika. وي وي سيد الرئيس رانا كاع في يدك ديجا كي نسمعوا بك راك مريض ولا تجينا الكوليرا باسكو غير انت اللي سلكتنا في هذه البلاد هذه المحنه هذه راك بابات اليتامى بابات الدراري بابات الولايات على بالك نقول لك حاجه انانيه بوحليسي حفصه هاي باش نقولها وانا نقول يجوا يهضروا معنا يقولوا لنا سيد الرئيس السيد عبد العزيز بوتفليقه نطلب منك انا رانا محقورش كي زادوا علينا شغل زاد من الارهاب واليوم نطلب منك الحضور هنا شوفني بعينك ما راه صار فيا عندي سمانه عندي سمانه اولادي ما قراوش سمانه ولادي ما قراوش يرموا في الاطفال كي شغل الزواوش يا سيد الرئيس ولاو يقولوا لنا ولي وين كنتوا او يقولوا لنا ولي وين كنتوا انا راني بنت الجزائر قال لي روحي وين كنتي هو وجا 26 جاي بالنعشاك جانا بالخلاب جندام جاي بالخلاب الحاجه راه كيفاش يريبونا اللي ما عندهمش الريحه تاع اطفال اولادنا واش هو المستقبل تاع اولادنا وين رايحين يروحوا رانا نمنعوا رانا نربوا فيهم باش ما يسرقوش رانا نربوا فيهم باش ما ينحرفوش رانا نربوا فيهم باش ما يحرقوش رانا نربوا فيهم باش ما يسرقوش باش انا وحده جات بنت دي سيتويان ارجينيان ما وريهولي نقتلو تالمو الاطفال ولات عندهم الموت نورمال وماذا بينا بنتي تكبر على التربيه. Première destination, le Sénégal. L'agriculture y est un secteur crucial. Les petites exploitations représentent une source déterminante de revenus, mais sur les marchés sénégalais, les produits européens recouvrent les étals. L'Union verse des millions d'euros d'aide au Sénégal, mais elle empêche son agriculture locale de se développer. Pour le monde paysan, c'est l'événement de l'année à ne pas manquer. Place de l'Obélisque à Dakar, la 10e foire agricole a pris ses quartiers. Même des pays européens y sont représentés. Voici par exemple le stand d'une marque française de produits laitiers, qui ce jour-là fait de la publicité pour du lait local. Des vaches peules et même une autruche. Rien n'est trop beau pour attirer les badauds. Du lait local, mais commercialisé sous une célèbre marque française, un comble. De quoi embrouiller le consommateur, peut-être délibérément, car l'Afrique est en même temps inondée de produits laitiers 100% européens subventionnés. Alors, lorsqu'il passe devant ce stand, Daouda Diagne, un agriculteur local, n'a pas envie de s'arrêter. Mais si on ne veut pas faire la politique de l'autruche et ne pas se voiler la face, on voit le paradoxe qu'il y a entre promouvoir des vaches pour parler de la production nationale et en même temps être sponsorisé par une institution, des structures, mais qui importe. Ousmane, bonjour Daouda, comment tu vas? Ça va? Daouda Diagne et Ousmane Ly font partie d'un collectif qui se bat contre toutes ces importations européennes aidées. Mais ce collectif a intérêt d'être bien armé. Car il n'y a pas que le lait venant d'Europe présent au Sénégal. Patates, tomates, les exemples ne manquent pas. Un produit que les Sénégalais consomment en masse, 150 000 tonnes par an, n'échappe pas à la règle, l'oignon. Sur un marché de Dakar, un détour par un vendeur avec ses deux agriculteurs suffit rapidement à comprendre le malaise. Vous voyez un petit peu, c'est l'oignon importé. C'est l'oignon importé à côté, une étale de l'oignon importé à côté de l'oignon local. Et même la façon dont on a étalé l'oignon importé, là c'est en haut, là c'est en bas. Commerçant, yo, oignon bi ñaata la? Bi kilo am ñaata la? Kilo. Ki 250. Bi fanweer. Oui, ça coûte 250, ça coûte 150. Des oignons importés presque 2 fois moins chers, alors que le Sénégal en produit en masse. Plus loin sur le marché, un producteur local a l'air déprimé. La récolte a pourtant été bonne cette année. Mais il y a un problème. Comment écouler tous ces stocks face aux oignons importés moins chers? Ça risque de pourrir ici et que tout le monde va laisser les champs comme ça là. Hein? Donc, ça n'est plus la peine de cultiver les oignons. C'est ça. Pour sauver tous ces producteurs aux abois, de plus en plus nombreux, le collectif de Daouda et Ousmane a fait pression sur le gouvernement et cela a porté ses fruits. Pour une durée de 4 mois, les importations d'oignons européens sont désormais suspendues. Cette mesure est-elle vraiment efficace? Pas sûr.
À la sortie du marché, une mauvaise surprise attend nos deux agriculteurs. Vous voyez ici, c'est la Hollande. On a marqué ici la Hollande. Un camion vient juste d'arriver, rempli à ras-bord d'oignons hollandais. C'est décourageant. Pourtant, il y a l'oignon camion importé qui est là, qui barre la route à l'oignon produit localement. Ça, c'est bizarre. Ah, Port. Ah, Dalifort. Ah, celui-là. Ah, oui, c'est vrai. Ah, oui, d'accord, c'est En fait, ce qui se passe, c'est qu'on importe en masse avant la période d'arrêt des importations, donc c'est-à-dire avant le 1er mars 2009. Et on attend, quand le marché est propice, on ressort progressivement le stock d'oignons importés. Et en fait, finalement, on se rend compte qu'entre l'esprit et la lettre, il y a problème. En juin, un accord économique entre 15 pays de l'Afrique de l'Ouest et l'Union européenne sera théoriquement signé. À cette occasion, leur collectif espère que les produits agricoles subventionnés par Bruxelles seront davantage taxés. Il y a un autre secteur où on a aussi essayé de fermer la porte, mais l'Europe y est rentrée par la fenêtre. Dans le port de Dakar, il est rare aujourd'hui de croiser des bateaux européens. Et pour cause, depuis 2006, une douzaine seulement a désormais le droit de pêcher dans les eaux sénégalaises. Avant, l'imposante armada européenne venait pêcher ici contre des compensations financières. Cet âge d'or est terminé. Le Sénégal a décidé de ne pas renouveler l'accord pour reconstituer son stock de poissons. Mais les sociétés de pêche européennes ont trouvé une parade astucieuse. Richard et une poignée de pêcheurs prennent ce soir la mer sur ce chalutier. Richard est guinéen. Quant à savoir qui est le propriétaire du bateau, on a un peu de mal à s'y retrouver. Il est de quel pays? Le bateau, il est de Grande-Bretagne. De Grande-Bretagne? Oui. Votre patron est anglais? C'est un Espagnol, mais il a naturalisé le bateau en Grande-Bretagne. Parce qu'il y a le drapeau. Un peu plus loin sur le quai, même cas de figure, mais cette fois un gardien du port est plus précis. Le bateau qui est là, le bateau qui est là, c'est un bateau qui appartient à la société Espaçade. D'accord. Société sénégalaise. Des sociétés mixtes, il fallait y penser. La plupart des bateaux européens ont ainsi été sénégalisés. Ils peuvent alors légalement débarquer leurs poissons à Dakar et surtout l'exporter ensuite directement vers l'Europe. Un vrai tour de passe-passe, à condition de respecter certaines règles. C'est en tout cas ce qu'on nous explique au siège du groupement des armateurs et des industriels de la pêche. Doukou Tingui Koulibaly est un homme important. Il siège à la fameuse commission qui octroie les licences de pêche. Et quand la production est exportée, il y a une réglementation financière au Sénégal qui veut les devises consécutives à toutes les exportations doivent faire l'objet d'un rapatriement au Sénégal. Mais dans la foulée, il nous confirme que l'Europe a aussi la possibilité de rapatrier ses devises. Il existe un moyen aussi pour réexporter les devises vers l'Europe, par exemple. Oui, en suivant naturellement une procédure bien claire qui justifie les choses. La pêche, un autre cheval de Troie de l'Europe en Afrique. Rien n'aurait donc changé, avec comme conséquence moins de poissons dans les filets. À Yoff, un village proche de Dakar, une centaine de pirogues de pêcheurs sont rangées sur le sable. Au début des années 80, le Sénégal en comptait 5000. Il y en aurait aujourd'hui 15 000. Et en même temps, le stock de poissons a été divisé par 4. Là où tu vois les pirogues, tu pouvais attraper des mérous, beaucoup de mérous ici. N'importe quel poisson, les vieux là, les vieux comme ces vieux là, ils pêchaient ça ici. Des gros mérous ici, et tu ne peux plus pêcher des mérous ici. Triste constat pour Cheikh, l'enfant du village, aujourd'hui pêcheur-plongeur. Alors un retour de pêche, c'est toujours un événement. Mais une fois de plus, ces poissons ne font que passer au Sénégal. Surtout si la marchandise est de qualité. Ici, les camions frigorifiques sont même carrément sur la plage, prêts à démarrer une fois chargés. Dorades, sardines, thon, mérous, ce genre de poissons, Cheikh et tous les autres ne font que les pêcher. Franchement, je n'ai jamais mangé un mérou parce que au lieu de manger le mérou, je vais aller le vendre pour faire quelques dépenses quoi. Parce que c'est du bon poisson, mérou. C'est du bon poisson, c'est un poisson que bon, on avait ça en Europe. 80% des poissons débarqués au Sénégal proviendraient de la pêche artisanale.
les chalutiers européens ou sénégalisés ne sont donc pas les seuls ici à racler le fond de la mer. Toujours est-il que la plupart de ces belles prises sont à destination d'une Europe jamais rassasiée en poissons. Décidément, rien n'a changé, l'Afrique ramasse souvent les miettes. À Yoff comme ailleurs, des pirogues de pêcheurs et de chômeurs continuent de prendre la mer pour tenter de rallier les Canaries et l'Europe, avec l'espoir de prendre un jour part au festin. Cheikh, l'enfant du village, a lui décidé de rester, se raccrochant chaque matin à son proverbe wolof « Si tu n'as pas ce que tu veux, tu tiens ce que tu as ».